ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى سۆيۈملۈك ئۇيغۇر خەلقىم، ياخشىمۇسىلەر؟ بۈگۈن ۋەتىنىمىزدە تاجاۋۇزچى كوممۇنىست خىتايلار تەرىپىدىن چوڭ ئوت ئاپىتى بولغان، يەنى ئۈرۈمچىدە 50دىن كۆپ ئۇيغۇر كۆيدۈرۈلگەن، بىنانىڭ ئىچىدە تىرىك ھالەتتە ئوتنىڭ ئىچىدە كۆيۈپ ئۆلتۈرۈلگەن كۈن، قېرىنداشلار. يەنى 2024، 11-ئاينىڭ 24-كۈنى، مانا بۈگۈن ساق 2 يىل بولدى، قېرىنداشلار. كوممۇنىست خىتايلار مانا بۈگۈنكى كۈندە 50دىن كۆپ ئۇيغۇرنى، ئۇنىڭ ئىچىدە كىچىك بالىلار ئەمەس، قاراڭلار قېرىنداشلار، بوۋاقمۇ بار ئۇنىڭ ئىچىدە. يوغىنى بولسا قارىساڭلار شۇ 50-60 ياشتىكى ئانىمىز. مانا مۇشۇ 50دەك ئۇيغۇر ئوتنىڭ ئىچىدە تىرىك كۆيسە، تاجاۋۇزچى كوممۇنىست خىتاي كىنو كۆرگەندەك قاراپ تۇرغان. ئەسلى شۇ ئوتنى ئۆچۈرەي دېگەن بولسا، ئەلۋەتتە ئۆچۈرەلەيدۇ. چۈنكى ئوت ئۆچۈرۈش ئىستانسىسىمۇ بۇ بىناغا ئەڭ يېقىن يەردە ئىدى، قېرىنداشلار. ئەمما كوممۇنىست خىتاي نېمە ئۈچۈن ئۆچۈرمىدى؟ ھەتتا شۇ بىنانىڭ تېشىدىن قۇلۇپلاغلىق ئىدى. شۇ چاغدا ۋىرۇس ۋاقتى بولغان بولسىمۇ، ئەمەلىيەتتە بىنادىن بەزىلەر چىقىپ نان، يېمەك، ئىچمەك ئەچىرىدىغان ئىمكانىيىتى بار. ئەمما بۇ بىنادىچۇ، ئۈرۈمچىدە قۇلۇپنى، مۆھۈرنى ئۇرۇۋېتىپ، ھېچكىمنى كىرەلمەس، چىقالماس قىلىپ قويغان. نېمە ئۈچۈن دېگەن سوئالغا بۇرۇن جاۋاب بەرگەن ئىدۇق، يەنىمۇ جاۋاب بېرىمىز. كوممۇنىست خىتاي خۇددى ۋىرۇسنى سىناق قىلىپ، پۈتۈن دۇنيا بۇ ئۇيان كەلگەندىن كېيىن، پۈتۈن بىزنىڭ ۋەتەنگە تارقاتقان بولسا، نۇرغۇنلىغان ئۇيغۇرلارنى ۋىرۇس باناسى ئۆلتۈرگەن بولسا، كېيىن دۇنيا يەنە بۇ ئۇيان كەلگەچكە، پۈتۈن دۇنياغا ۋىرۇس تارقاتقاندەك، بۇ ئوت ئاپىتىدىمۇ ئۇيغۇر خەلقىمىز ئويغانمىغان بولساق، چەت ئەلدىكى ئۇيغۇرلار بۇنى كەڭ كۆلەم تەشۋىق قىلمىغان بولساق، پۈتۈن خەلقئارادىكى مېدىيالار كوممۇنىست خىتاينىڭ بۇ ئويۇنىنى ئاشكارىلىمىغان بولسا، بۇ ئوت شۇ كۈنى پۈتۈن ۋەتەننىڭ 16 شەھىرىگە تارقىغان بولاتتى. ۋەتىنىمىزنىڭ 16 شەھىرىدە تاجاۋۇزچى خىتايلار ئوتنى قويۇپ بېرىپ، ئۆزلىرى قويۇپ، ئوت ئاپىتى، ئوت ئاپىتىدە مانچىلىك ئادەم ئۆلدى دەپ، 1 مىليون ئۆلسە 10 ئادەم ئۆلدى دەپلا تۈگەتمەكچى ئىدى. ئەمما پۈتۈن دۇنيا ھەم چەت ئەلگە مۇھاجىرەت، ھىجرەت قىلغان. شۇ ۋەتەندە قېرىنداشلار ئۈچۈن نېمە ئىش قىلالايمەن؟ ۋەتىنىمنى قۇتقۇزىمەن، خەلقىمنى قۇتقۇزىمەن دەپ چىققان شۇ قېرىنداشلار بىرمۇ بىر مانا مۇشۇنىڭغا تور، ئىنتېرنېتتا بولسىمۇ كوممۇنىست خىتاي بىلەن جەڭ قىلىش ئارقىلىقچۇ خىتاينىڭ بۇ ئويۇنىنى تاشلىدى، بۇزۇپ تاشلىدى. كوممۇنىست خىتاي ھەر ۋاقىت بىر رەزىل بىر نىيەتكە يېتىش ئۈچۈنچۇ ئاۋۋال كىچىككىنە بىر ئىشنى سىناق قىلدى، قېرىنداشلار. شۇ سىناقتىن ئۆتۈپ قالسا، خىتاي بۇنى ئەمەلىيلەشتۈرىدۇ. سىناقتىن ئۆتمەي قالسا، قىلمايدۇ. مىسال، 2009 ئۈرۈمچى قەتلىئام بولغان ۋاقتىدىمۇ پۈتۈن خەلقىمىز قوزغىلىپ چىقتى، نامايىش قىلدى. قولىدا تاياق، كالتەك بار خەلقنى كوممۇنىست خىتايلار قورال-ياراغلىرى بىلەن، زەمبىرەكلىرى بىلەن، بومبىلىرى بىلەن، دەيمىزكى، تانكىلىرى بىلەن باستۇردى، قېرىنداشلار. نۇرغۇنلىغان قېرىنداشلار تىرىك كۆمۈپ ئۆتتى. ئەمما دۇنيا بۇنىڭغا قارشى قارشىلىقىنى كۆرسەتتى. مۇشۇنى قىلمىغان بولسا، ئۈرۈمچىدىكى بۇ 2009 ئۈرۈمچى قەتلىئامى ئەمەس، 2009 پۈتۈن شەرقىي تۈركىستان ئۇيغۇر دۆلىتى قەتلىئامى بولدى. مانا مۇشۇنىڭغا ئوخشاش خىتاي ھەر ۋاقىت مانا مۇشۇنداق نۇرغۇنلىغان ئويۇننى ئويناپ كەلدى. ئەمما ئاللاغا شۈكۈر، مۇھاجىرەت ئۇيغۇرلار بۇنى بۇزۇپ كەلدى. بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلايلى. ئەتە ئاللا نېسىپ قىلسا، مانا مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى ئوت ئاپىتىدە شېھىت بولغان، مانا مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى قان قىساسى، جان قىساسى ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى ھەممە ئۇيغۇرلار ئامال بار، كۈچەپ تەشۋىقات قىلايلى. مانا مۇشۇ قېرىنداشلارنىڭ بەزى ئائىلە تاۋابىئاتى 2 يىلنىڭ ئالدىدا گۇۋاھلىق بەرگەن ئىدى. ئەنە شۇ گۇۋاھلىق بەرگەن قېرىنداشلار، ئائىلە تاۋابىئات قايتىدىن ھەرىكەتكە ئۆتەيلى. ئىنشائاللا، مۇشۇ ئوت ئاپىتىدە شېھىت بولغان ھەم ئۇنىڭدىن بۇرۇن شېھىت بولغان پۈتۈن شېھىتلىرىمىزنىڭ ئىنتىقامىنى پات ئارىدا ئالىمىز، ئىنشائاللا. بۈگۈن قىسقا سۆزلەيمەن، پەقەت مۇشۇ توغرىسىدا. ئۇزۇن بولدى، خەلقىمگە سۆز قىلالمىغان ئىدىم. بۈگۈن بۇ مەسىلە مۇھىم بولغانلىقى ئۈچۈن ھەر قانداق ئىشنى تاشلاپ سۆز قىلدۇق، قېرىنداشلار. ئاللا خالىسا، مانا مۇشۇ قېرىنداشلارنىڭكى ئوت ئاپىتىدە كۆيگەن ھەم ئۇنىڭدىن بۇرۇن شېھىت بولغانلارنىڭ قېنى ئەسلا بىكار كەتمەيدۇ، قېرىنداشلار. قاراپ بېقىڭلار رەسىمگە. بۇ ئائىلىنىڭكى ھەقىقىي بىر دىنىي ئائىلە ئىكەنلىكى، بىر پاكىز بىر ئىسلامىي ئائىلە ئىكەنلىكى. قارا، ئاياللارنىڭ بېشىدىكى رومال، بالىلارنىڭ كىيىنىشى، يۈرۈش-تۇرۇشىدىن ئىماننىڭ نۇرى چاقناپ تۇرىدۇ. ھەقىقىي ئۇيغۇرنىڭ چېھرى كۆرۈنۈپ تۇرىدۇ، قېرىنداشلار. دېمەك، خىتاي بىلىپ مانا مۇشۇ ئائىلىگە ھۇجۇم قىلغان. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرۇمغا دەيدىغىنىمىز، ھەر ۋاقىت كۈرەش قىلايلى. ئاخىرغىچە كۈرەش قىلايلى. ۋەتەن مۇستەقىل بولغۇچە كۈرەش قىلايلى. دۇنيا ۋەزىيىتى ئۇيغۇرغا ياخشى كېلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن پۈتۈن خەلق ماسلىشايلى. ۋەتىنىمىزدە، ۋەتىنىمىزنى بىرلىكتە قۇتقۇزايلى. ۋەتىنىمىزدە ئىنشائاللا بىرلىكتە مۇشۇ كۆك بايرىقىمىزنى لەپىلدىتەيلى.